وراك تعقل على العرس كي داير، ستا كي داير. واه سي مصطفى، surtout ذاك البراك بالبرقوق، مازال خطره خطره نتفكره. براك بالبرقوق سي عابد، على بالي بلي عجبك، ها على بالي بلي انت تاع عراس اي تاع نقيل. ها نسيت اش حكى، نسيت تشارك الطورنو، ها على بالي البورصة كانت في الجيب ولا عريسه الحاجة، وما بغيتش نخربط عليك. على بالك شدك مديت البرقوق والصوالح تدي خضر بالعافية. غادي نزيدك حاجة، هذاك الطياب كاع اللي اشتهى سي عبد، لا المراة تاعي في عرسها هي اللي ناضت الطيب، الله يرحم بوك سي عبد. وين نهضروا بصراحة، نلقى مراة كيما هذه، ها وين نلقاها؟ وكان مصطفى انا ما فهمتش، درك انا راك تقول لي نسيب، ما عندي ما نقول فيه، المراة كل صباع بصنعه، درك انا ما فهمتش المشكل وين راه. انا حميد هو اللي واقف لك العظمة صاحبي. حميد هذاك الولسيس فرططو. طيب هذاك فرططو، هذاك بوبشير. بوبشير، ها غادي نبشرك يا سي مصطفى، على بالك بين حميد راهم كملوا له على بنت الحاج طيوان، والحاج طيوان شركة fort، الشرط الوحيد تاعه هو بناته يسكنوا عنده، راه مزوج ثلاثة والرابعة اللي باديها حميد. تسمى حميد غادي يسكن عندهم. بويا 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 الحاج طفرت في الحاج مسكين، طفرت في الحاج، غادي يخلوه وحده. قال لك قايم على سبعة سي حميد، ها وزوفروه في كبرى، قال لك نربوا ولادنا لابري يعطوها يسكنوا عند ناس واحد اخرين. شفت سي عابد؟ بويا بويا بويا، شكون غادي يطيب له مسكين؟ ها شكون غادي يغسل له؟ ها شكون غادي يقوم بها سي عابد؟ ومشي انا نقوم به، شكون غادي يقوم به؟ انا اللي نقوم بالحاج هذا وين استوى قادو بالقتيل. وانت غادي دير العرس سي عابد؟ على باليش. تما ما على بالكش؟ ها ماك جاي بالرسمي يا سي عابد، قاعد تبكي فينا هنايا. لا باش يجيك مليح يا سي مصطفى، دي صندوق pâtisserie وروح رد المراة بركات تبحكي. لا صندوق pâtisserie الحاج قليل عليه، والله لا راني غادي في وجهك الحاج والله. هكا تسلقني، هكا تسلقني، هكا. هيا هيا هيا. حميد هذا تاعك، واه فرحان خويا كي غادي تتزوج، ياه اللي فرحان بيك تستاهل كي داير. هاي كني ها دوز كاع ساعة، ها هو. جابتني ما لا سني هنايا، جيب طورو جيب طورو براس امال العزيزة ما رقعدها وبرا دروك دروك تاش ولا دروك، والله ماني طالقك. والله ما راك طالقني صاحبي، راني ما يرقلك طايوان يا والله عيب عليك، والله لا عيب عليك. يعني انا ما تعرضنيش حتى يقولوها لي براويه، انا اش غادي ندير؟ كاش ما غادي نوقف مع خويا وصاي. اسمع، يقولوها لك البراويه ولا يقولوها لك الجواري، انت ماشي معروض، ماشي معروض، برا برا. عيب عليك يا حاج، تخلي الحاج وحده وتروح تسكن عند الناس. الحاج تاعنا وحنا مواليه، الحوش حوشنا ولاريتي على سمنا. انت شكون؟ انا نسيبه ونسال فيه من الطولة وشوية من جيوبه. يا ماني برا برا. حمد حمد حاج حاج برا حاج حمد حاج برا حمد حاج حاج حمد روحنا. جيب الباكورية حنا. او هاد القدرة اللي قصتك اليوم هنايا لا خير؟ او دي الحاج اللي فات من بعد صاي ندمت على كل شيء وقال لك مصاري في الكرش والدرج، توحشت بنتي يا الحاج. هادي عامة توحش بنتك حتى اليوم. حميد روح جيب لها البنت، روح. الحاج والله انا توحشتك الحاج، والله العظيم شفت الفرايه تاع دروك، الدراري تاع دروك، خلي الحاج كيما هاك مسكين ويروح يسكن عندك. راني هنا الحاج، والله لا راني هنا، والله لا ندمت. ندمت؟ شد عليها؟ والله انا كنت غاية، انا كان ما خصني والو الحاج. كنت تسمح مني انا؟ والله والو. ولي تسمح؟ كنت غاية ما خصني والو والله. يا خلاص غير الريال ما غاتش، ما عندكش هنا، كون جا عندك هنا هو. اسمعني والله اسمعني. وحشت بنتك، عايش بنتك. ها الزين، ها العوين، ها العوين. هادي ضرب دانون مع الصباح، انت جايب لي تنين كاليا 10 تاع تنيات كيما كنا. ها شوف صاحبي، تضرب غير الماركة، تضرب غير الماركة. هادي نهار العيد كي تخرج صاحبي الجوارين ما تامنش عينك، كاع الناس هاد، كاع الناس. شكون هذا؟ شكون هذاك؟ شكون مصطفى؟ شكون مصطفى؟ مصطفى شكون؟ شكون مصطفى؟ انا بدي هيا شكون يجي عندي؟ هيا هيا روحي روحي روحي. ها تصفى هي ما عرفتكش، ما عقلتكش، عطاتها راحت الكبده، الكبده راحت c'est fini ولا طيحان. نوض من ديك البلاصة، نوض تاع مولاي السلطان. حميد روح على ريح. انت على حسب ماني نشوف راك باغي تشوف بنتك ولا ترد المراة؟ لا باغي نرد المراة ان شاء الله. باغي ترد المراة. شوف هاد الخطرة الا تقبل الشروط تاوعي. انا قابل كل شيء يا الحاج. شوف اولا مع الصباح الله يليق تاكل التفاح باش قلبها يرتاح. واه والتفاح مشي تفيتيها. راني قابل يا الحاج. صح. والفطور يليق لها اللحم ولا الحوت؟ والحوت غير ال blanc مشي لا تنوض لها البرص. قابل؟ راني قابل يا الحاج. والخميس تجيب المباتة باش الغدوة من ذاك الجمعة تروح للحمام وتدهم la coiffeuse. والكوبا تكون dégradée ولا ماشي ماشي؟ بالك. قابل؟ قابل. شوف شوف حميد شكون، شوف. طيب خويا على خير باغي طيح الباب شاكين. اسمعني خويا الله يفتح عليك، قالوا لي واحد طويل هنايا عدى لي واحد الخروف وجا نخرج من برا. طويل moustache moustache دالك خروف من الباطوار. اروح تشوف الحم الشيباني، اروح شي هذاك هو الخروف تاعك؟ هذاك هو بالصفة والله الا هو. تبعني الله يرحم الشيباني، تبعني. هذا هو السيد اللي خونا الخروف. انا خوت خروف، انا لقيتها مدير، والله انا لقيتها مدير الحاج. انت هو اللي خوت لنا الخروف. والله ما كنت. تعطي كارلو. تبعني هو، تبعني. ارجع طلع له الشيطان. والله ما خوت الحاج. الخروف تاعنا. صاي الحاج قال لك خروج، انا ما تدخلش روحك. حامد، والله ما خوت، انا اقول لك هذا هو، والله ما خوت، والله. صعب صعب. تبعني انا، والله. هذا الشيبة هذيك. ارجعوا مع العشي، اودي العشي، اودي العشي. ساي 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 ساي. Bien sûr, mais la Houdoud ne vous a pas oublié, vous, nos frères immigrés de Toulouse, de Paris, de Marseille. Qu'est-ce qu'on n'est pas gentil avec vous, hein? Les immigrés, les émigrants, les émigrats. Ça change beaucoup l'argent. Mais ça fait rien, ce n'est pas méchant. Alors, on va maintenant passer une belle soirée. Non, rien de rien, non, je ne regrette rien. Ni le bien qu'on m'a fait, ni le mal, tout ça m'est bien égal. Non, rien de rien. Oui, je suis fier d'être algérien. Ouais. C'est bon. خرجت هي، ما نزيد ما نقص ما نبدل. برك بالزيت سي عابد. بالبرقوق. بالبرقوق، البرق بالبرقوق سي عابد. ها عقلتي على البرقوق، على بالي في عرس ولا طهارة هو الاول يتعنقي بدير. ها على ما تفكرتي الكحك والتشاريخ والطورنو، على بالي برك بالزيتون، برك بالزيتون.